أحباب المصطفى عليه الصلاة والسلام وانزني ومتومي رجوكا بمجانا متومي عليه الصلاة والسلام حرماز خير زاهي نلوكا يا رتي همين انجيما يا هيم بيبو نادي الفردوس الأعلى اسكوا ليونو وسكو ومدائح الرسول شا كينو تسونغزي كيكا لتوا كلمة دهشل زي زنبابي إزيكاو دوزار حنسيبان لوكايا ميزم سبحانه وتعالى غرم شكرياو نشكريا ونيه درسين كاو ازيتون زيونا وبن زون سيبيا ديزيتون تسونغو زيونا هاي نفسي منادامو بيرون تنتي هاليس وكاتيكا او دورا هوندا ميزم سبحانه وتعالى جعليرا هوندا لكم الى نوران قابلي لكم الى مسو ndo wakati kao haini mwanadamu ye ujipania yafanye jitihadi oharumali kumelamu solinu haukaya ngabo ye sekre ya mnyawazimu subhanahu wa ta'ala yandalia owaruma wa khair nado kaya harnika masi parao laylatul qatr ikao insha Allah harmazi darsa zijudunga baade fumraru gharjoho nesa وتكوفوا وهي ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من ألف شهر شمادما نسأل ما زي مدائح الرسول صلى الله عليه وسلم لم رجي زنبابي ما كلمنا يا بجوزي يا خصون وزدع وكيا ندو وصيا ومن يعزمه نمتم وهاهي Haba mtume, mnyezi mgu hamiya mtume bukaya, ahabu la ibad, wakairi wa huwaru wa mnyezi mgu. Abdun, demrikao, demrumaikao, sajidun, yasiha sijidani, baada kamra siho sijidani, yakulu fi sujudihi, mrungu wa buharu mwe sijidayahe, Rabbi hemfumi wangu, inni mimi, zalamtu nafsi, Chidhulumu inafsi hangu mgu Chidhulumu inafsi hangu mnyezi mgu hangu Faghufirli Nighufirli ye bwa mgu Faghufirli Nighufirli ye Dhanbi ima dhambi hangu Baka batimru Ujwani ghufirli ima dhambi hangu Illa anta ikasida hugu mnyezi mgu subhanahu wa ta'ala Mungwe Yikairi Yahuwa ruma Wa khairu Duwarikao, duwarumaikao, wasihi sijidani Manu mrujo siha sijidani Simpa kikeba mwaswadi Ikangawe na haja Wahamia zingu subahanahu wa ta'ala So tawaza, usihi sijidani Hakata inamba ukaya Ahabu la ibadi ila Allah Ikamlu nga nastilamu dugo hanziha Ahabu la ibadi ila Allah ta'ala Abdun, sajidun, yakulu fi sujudih ربي إني ظلمت ربي إني ظلمت نفسي فاغفر لي ذنبي فإنه لا يغفر الذنوب إلا أنت إمن يهابا إأوردين من قال هذا إمن يهابا زين كل يوم حين نفسيكو بس يزم سبحانه وتعالى ومساميه إما ذنبي يهاه مادما هرجي هين مرينا ترنغوسو وهاه يا كذاب سي ولا تذلل لم يزم سبحانه وتعالى لم يزم غباه ي من يفنيليا يمرو مولا يرومبي يمركاو هرغو وسو او كذاب سي دعيا بيري ريان بس من ركانيو رموكايا من قال كل يوم يمرو هبهين نفسيكو استغفر الله العظيم لي استغفر الله العظيم لي ولوالدي ولجميع المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات الاحياء منهم والاموات رانو وتهم سماها وهم يزم سبحانه وتعالى استغفر الله وتهم يزم يوساميه ووجو ولي والدي نووزايا ولجميع المسلمين نبي يهيم السلام
wanaume walmuslimati ne pia heme islamu wanawashe walmu'minina ne maumini wanaume walmu'minati ne maumini wanawashe alahyai minhum walamwat ruwalo na muo ruwahafa nguungoduwa waruwao Mwenyezi Mungu subhanahu wa ta'ala ya wasamihi ya madhabiha basi man kala kulla yaumin emunyuhabazinu emunyuhabe kalimainu uradiunu kataba Allahu min awliyaihi Mwenyezi Mungu subhanahu wa ta'ala ya umanziha mengonimwa mwaliwa Mwenyezi Mungu subhanahu wa ta'ala ya waliwa yumruhiri ani mwanzani wa Mwenyezi Mungu lewe kwa tobla ukaya nga wa mwanzani wa presida fulani wa ya mwanzani waho ani wawo na ukabala wewe nga wena daraja kathalika ikahunu ukaya wewe nga wa mwanzani wa Mwenyezi Mungu subhanahu wa ta'ala na mrengero edua astaghfirullah al-azim li wali walidayya wali jamii al-muslimin والمسلمات والمؤمنين والمؤمنات الأحياء منهم والأموات كتب الله من أوليائه ميزمه ونقول اسمه حيتيا وهروما وانريكاو لو وانزلوا ميزمه سبحانه وتعالى أرادي ورار من قال كل يوم 10 مرات يمروا هابا حين وسيكو كادو كومي لا إله إلا الله قبل كل أحد لا إله إلا الله بعد كل أحد لا إله إلا الله يبقى ربنا ويفنى كل أحد من قال هذا امرها بما كلمة يانو لم يبقى ملك في السماوات إلا استغفر له امرها بما كلمة يانو كبت دائك إكاو Uwesh haruma zebi guza Mwenyezi Mungu itodo tukaya yeto tashia maghfara wa Mwenyezi Mungu subhanahu wa ta'ala nezedua za he malaika izo makbul aukeza tunge za leo zedua za hatu zito makbul na ukaya sisi ngar melanjeyo ngar fanya umbi rifanya njima rifanya ambi rifanya njima nemana duwa joko wasuli gede ya wikaudo ya lazimu yede dekamru ya mrahafu Harafuna sana kudi. Marasuhura baka Mwenyezi Mungu kajarijibu, Mwenyezi Mungu kajarijibu, shanga sana kudi. Gilazimu watu toweza kuriguloni hizo, basi Mwenyezi Mungu jari kubalia. Yedua ya nne, rabuka ya mwenye haba ukaya, Allahumma barikli fil mauti, wafima baada al mauti. Allahumma, hewa Mwenyezi Mungu, barikli, nibarikliye fil mauti, umfu hangu, ukaga umfu. Nibarik ani mtinie baraka wakati njoko wala duniani wake baraka wake khairi nikama Umar kutoka hapa la ilaha illa Allah Muhammadun Rasulullah wa fima ba'da al-maut sibah mtinie khairi mtinie baraka baada katifu wanuma nada mweka hafu hapo sibah yabonga bo rongo zadu ngaya bonga bo abwa ngabo sivi yaduga baada mwanadamu halawa duniani halawa yeroho yabo hizo pia ngelezimo mwanadamu yajue yajiprepare no msafara huu baada banu haba emunyi habale kalima linu Allahumma barik li fil mauti wa fima ba'da al mauti lam yuhasibuhu bima fa'alahu fi dunya Mwenyezi Mungu yakamhasibu odumwezo ikao do azifanya duniani wa man salla ala muhammadin sallallahu alayhi wa sallama imru usalli mtume sallallahu alayhi wa sallam 100 مرة kado jana wajabat lahu shafaati imruo hapasishiwa nende shufaa la mtume alayhi salatu wassalam tikanda nemni keni imna deseri uo ani yode antre ya he osikuwa leo osikuwa leo osikarkana darsa shasi ukaya harma ee madaiha rasul ikao hadani mwishia ee kasida ya kauheziwa ni madrasa an-nur al-islamiyya bivuni ikao hiyo album waitoa ya he ramadan shabil asaf ash-shadid hata basayinu kujawasulishi wa uharma ze rezo sosio au kujawasulishi wa uharma
ani ze televizion lazima ueleza duhenda ze kasuda hizo sha zihisa zipreparewa ya baki lukazi zitira uharmua hale nikawa lazima zitira hata hunu abasanga juhadisa huwasifu mtume alayhi salatu wa salam che kasuda ya handani arjokam nikaniyo banu kasuda ikao ya jow khusu rahane jaibu wa nabu jahize dua nabu kasida za dua nabu kasida ikao nasifu mtume nabu kasida ikao nasifu niyazi mungu subhanahu wa ta'ala Allahumma salli wa sallim ala sidina Muhammad wa ala ali sidina Muhammad hata njodo tahofa hanika odo ikasida iliyo luka ya risal wasili wakati wa ulemevu haka ya wasili le kume la mwisho sha ilole le kume ya lazimu rufanya jitihadi le kume la mwisho linu lazimu rufanya jitihadi rahani ya ikawo dora kajifanya rangu Ramadoni haka ya ngarza hawa urijeru hona ne final ya hii Ramadhani sonti pia haina mruwanzu wajia ya fanye point harumwe final ya hii Ramadhani inga toka hiumundaje ya final ya hii Ramadhani rufanya jitihadi zensihu zonti pia mrasa mlukaya abanta mlukaya ilayla tulqadri giyo asabia wana 20 min Ramadhan gabo baadhi ya mashaykh hau baadhi ya maulama waonesa ukaya ya hadithi mtume hama ukaya namtahe ilayla tulqadri fila 20 awakhiri min Ramadhan zenti hukume za mwisu za hii Ramadhan peetre ke ilayla tulqadri ikane mtamwezi ya Ramadhan shaka tujua ikahuni ya wakabu mwana adamu usalele aisha usalele taraweha usalele witri ya bu samjiya hunrana ne hafzi ya hii ilayla tulqadri imri ya kontinye aramudu usikula bise Ramadhan ya dojumu uswali ya solaza hae convenablema ya tourance ya taraweha ya tourance ya witri hatarje timizi ya Ramadhani kamili ya bo insha Allah yamruo hisaha unrana neze utukufu wa usikunu iparwao layla tulqat ikawa rama ukaya usikunu ngardo hu sharihi mbabi harmaze nsihu zijao changala ndoti ya jitihadi barisari njia uharmale kumedinu waruwa fanya jitihadi warati fanya ulemevu ukaya ngabu wakati wafanya ulemevu abanga rona ukaya zeruku mgizo zinji haini manada mgena ruku zinji shange lazimu manadamu wa ukaya riamrishiwa riswali riamrishiwa rifungetumu izuzo nsipia shange lazimu wa reshele ukaya abani zinu rifanyao kartufanya harongo zinji narazifanyao waka mnyezi mga harambari fanyi narazifanyi fanyi huu rathi wa mnyezi mgu mnyezi mgu yaji yake rathi nasi wakatikao kurdo wasili uharuma ani ze nyumba za akhira اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد القصيدة الأولى القصيدة يعني سوبان لوقت متومع عليه الصلاة والسلام يكفى يمسفر وهاه هنا مدينة المنورة إن بعد أبو إلى ينجيا وهرمال بانغا سنس بيان رجو حديثي يكم تومع وكيدا مسفر إن ده حتى وصل مدينة إن ده حتى هرمال بانغا لفراو غاري ثوري هنا ينجيا أبو دو بهان يا باكي ya kaufumwa mbabi ya jafanyo msafara tawasuyo
بس إيه خصدينه ينجليه حتى يجي وصيلي يونسز ألم إكاو دو أبو بكر الصديق يهونانا نيزو هرمالي بانغالينه وكاتم تومي وانجي هرمالي بانغا وكانسي حيني انتزا سحارة هليلا زوهانزو كان نوها هكو بس إيبو وانجي هو بانغاني هون وانجي هو بانغاني أبو بكر الصديق حبيا متموكايا همامي منجي رانزي نانغالي إسيتي أسيلو هرمالي بانغالينه ngem tuno donjie Abubakar hanjia banjaba la ngaba wana majozo ani wana majoma walona majoma wala habaya wana majoma wala kwangu yem ngojo wensi ha kama la ni wanzo kanu gozanywa habaya baya wana majozo akahar male pangalila haliwaza mnazo mzima do wasumbaye wakati ula hakaribisha mtume alayhi salatu wasalam hanjia harmale panga wakansi wakansi harmale pangalila basi mtume alayhi salatu wassalam ha lala uharumwa imabaja ya Abu Bakr al-Siddiq radiyallahu ta'ala anhu ani halemewa umsafara wawla makka mle wasili madinat munawara umsafara mle halis insha Allah mali namna raza ngamrudin rajezelewo ye fikra mheni manada mali fikiri kwa ya insha Allah ikesi tia sioni il yani ilo niyo ya hema bade maziro yanu mnyezi nga ya hai hansi, hai sunzusa, gilazimani mdatia ya rige mnako upa, ramujuzi keba heni mdasahulu mnako upa, hamwe hansu wada holi, ya mnako upa uo, haini mwezi, mdaundika mdatia senkatiru harumemna, ya mnako upa uo. Ya tiparobu ulwa, mnatulwa haini mwezi natuota senkatiru. Hata insha Allah usiku, mwajumbo mdo kaya, asaru mwana nanena wili, enda rafanya umra, hawenda rafanya anya haji. Hukaya, umra ila umra, ufanya umra, kufanya umra, miezi mungu zimiyo, ima dhabi ya huyo mtipia. Ufanya haji, luharika dhalika. Shaa haji, iyo liyo fardhi. Ya haji, iyo fardhi. Ne umra, iyo sunna. Munga wa kairidai, kandu ufanya haji, insha Allah, ta'ala. Basi wakati, umsafara mnile. Basi wenda bala wanji ya, mtume halala, umwema baja ya Abu Bakr al-Siddiq. Hasi uha. Awe hasi uha, abaka miuhaharma lipangalila. Iroha ijayi ikaza manyo shashako sha Abu Bakr al-Siddiq imkaza manyo hata na Abu Bakr katuhanza ya buje ohanuka do yakansi iliatu dolisa mtume hajo la muha Allahu Akbar na magalio ndikao wakahanza mtume wa hao ani yenyo haina ngemlao ngemsokoto ezongoza hahe katu buje ili hini ili atujo lamma mtume alayhi salatu wasalam kumani kaudu ya lala na regale mahabba ya hima sohaba ya mtume ikaleo garamla ukaya wanruanu wa bushiri wembebo kwa ajabu shiro bahi cha wasakrifie imaisha ya hao na mtume alayhi salatu wasalam wa hifadhi mtume heze tatimu zontipia abahimu nyezi subhanahu wa ta'ala hawa hifadhi na lukaya hawa shiri wembebo قبل موتهم يا من لخلاه بسات يدي أستر ما أنت به أعلم يا من لخلاه بسات يدي أستر ما أنت به واغفر يا ربي خطايانا ما يقصد عفوك لا يندم الله الله لرسول المولى معجزة نزلت بكتاب الله حكم لحق الأعداء به يوما وشكر الصديق له بألم فإذا بالباب عنكبة نسجت بالباب فلم يعلم
الدين لنا والحق لنا والعدل لنا والكل لنا. الدين لنا والحق لنا والعدل لنا والكل لنا. أضحى الإسلام لنا دينا وجميع الكون لنا وطنا. توحيد الله لنا نور أعددنا الروح له سكنا. أعددنا الروح له سكنا. ومحمد كان أمير الركب يقود الفوز لنصرتنا. محمد كان أمير الركب يقود الفوز لنصرتنا. لنسمى محمد الهادي روح الآمال لنهضتنا. روح الآمال لنهضتنا. أحباب رسول الله صلى الله عليه وسلم رنس بابي قصدين معاني إجمالها ونسوكايا وقت كاو متومي عليه الصلاة والسلام يا كولا ومتاوى إما قريشي ومجين مكة المكرمة يا وصيدي مدينة المنورة يا وصيدي هرمالي فغليلا بعد بجهورا لبيبي لبايا لبعما متوني وانجيهولا بجابي بيبالا ni fanya nyumba halo ani ni baya bo mangoni abazo senziwa zija zombi lizi kanti bala ziwusu bo mangoni ahele le pangalina ema Quraysh makufaru Makka wakati kadu wa jamala wa mnaza no gozira basi ngwa upangani Abu Bakr as-Siddiq haba ya Rasulullah ingemzi maharmao hangalabo msilanu la raana hajoriwona hamba ya Abu Bakr as-Siddiq la tahzan usihuzuniha kwa Abu Bakr as-Siddiq inna Allah maana Mwenyezi Mungu ngi pamoja nasi umgekaka sana pamoja na Mwenyezi Mungu utikena haja waruwala wangalia bala wamba kaya enge mtume hanjia hopangani hunu kejejo mkini hamtume yanjia hopangani hunu na lebwibili ngilo banu kejejo mkini hamtume yanjia hopangani hunu na tabanu ngabu ndi watazi inu za usamajezi do hosoni banu waruwala watai hawardi wareji maruhu kwa jona mtume alayhi salatu wassalam. Baada wala mtume hatimizo msafara wahahe wahenda مدينة المنورة غردوني سوسيكو إن شاء الله هواصيلي هدي هارنغوانرو نيما أنصار هارنغوانرو نوانا وزيجانا ومدينة المنورة هارنغوانرو نوانا واشي ومدينة المنورة حتى ومهزي زي قصيدة ولا البدر علينا من ثانيات الوداع وجب الشكر علينا ما دعا لله داع أيها المبعوث فينا جئت بالأمر المطاع جئت شرفت المدينة مرحبا يا خير داع مرحبا يا مصطفى هلا نورك الخالي الله رغما في الملحدين رغما في الملحدين فيضه أما البقاع طلع البدر علينا من ثنيات الوداع وجب
علينا ما دعا لله داع. يا إمام الأولياء يا ختام الأنبياء يا من أرسلك الله جئت بالأمر المطاع. أحباب رسول الله صلى الله عليه وسلم إن قصدك هو دوان ومدينة المنورة خاصة دو نزجنا ونواشي وهما ولهكمتم عليه الصلاة والسلام وينجيهم جيني مدينة المنورة دوان وايهو وباروكا ودو أنصار ودو وين نصر يديني حكبا نصر متم عليه الصلاة والسلام وكتيكا وينجيه مدينة المنورة ونويه وفراهي هديسي هم جيو ومتوم مدينة المنورة إكاما غاليا بابي يفهموا إلى منادم مبوكي مسكيني إنجي تكابا لا تلاهي كم توم عليك الصلاة والسلام تكيما غرمو ركاو لو كوانا متوم ينجي مدينة المنورة كيما سيما غرمو ركاو لو ركو تكوز متوم ومجواه يكونجي مدينة متوم عليك الصلاة والسلام هاجي هاري أتغنيما صحابي هاي ني أنصار أتغنيما صحابة ولا مكة المكرمة نوك مدينة المنورة هوا تغنيا مزيما تآخى بينهم هوا ردونا هانيا هما دي لمن يقولنا يا بكايا إنما المؤمنون إخوة بسي إذا جرين ديني وانروالا هين امريكاو هلا مكة المكرمة هيا أبو غم دوكايا كجكنا بحير كجكنا دا كجكنا مرومشي بسو وانا نياو أنصار الله وانروا مدينة واستقبيلي وانا نياوهو هين امريكا انا شامبا ما شامبا ما إلي هانيكا امروا ومكة هم نكال زيما إن امريكا انا مرومشي هانيكا مانانيا وانروا لا واتسانيا وانروا واردها لو نانيا وكويلي نمتومي ديا فنيزن وغيزو عليه الصلاة والسلام. أحباب رسول الله صلى الله عليه وسلم أبا سينو كرنوران سيهم فرحشاني وهروما زي قصائد زينو شاء أسكت فنلو نمو دي مدرسة النور وتوشيدا وصليبانو واجوارنغا لفن فلهاو فادا موانا المرادين كما وكيلي هاو فانيا هاي أمرينو هاولون غاي أمريا أستاذ الشيخ الإمام الأعظم حسن ابن علي كولي فندواتو إكاوهم فمرجو جاوبانو حسن ابن علي مزي وجوكنا درسا وهاروما إفاجهاتو ينو غمومو هي درسا إيو وانروان سيبيا وجوه الشيو كايا ولي فوندي ياري سوميشا وجوكنا درسا بانو إن شاء الله. لا إله إلا الله قد ناداك رسل الله لا إله إلا الله محمد رسول الله وستبقى في كل زمان عالية إن شاء الله عالية إن شاء الله عالية إن شاء الله عالية إن شاء الله يذكره المسلم دوما وقت البلوى والنعمة يذكره المسلم دوما وقت البلوى والنعمة يعلم أن بها الرحمن وبها مرضاة لله لا إله إلا الله بها قد نادى رسل الله لا إله إلا الله بها قد نادى رسل الله وستبقى في كل زمان عالية إن شاء الله وستبقى في كل زمان عالية إن شاء الله عالية إن شاء الله عالية إن شاء الله
لا إله إلا الله بها قد نادى رسل الله وستبقى في كل زمان عالية إن شاء الله فيها للخالق تنزيل عن شركاء وأن تشبيه فيها للخلق تنزيل عن شركاء وعن تشبيه لا إله إلا الله لا إله إلا الله كلمين كلميك أو ريونسا هو رجهلس معنى كلمة لا إله إلا الله إنو كلميك أو هين من آدم يتوى وحرمي هنا يا هاه غمرو هاو لمير غمرو هاو نور غمرو هاو أجل إمرامي لا إله إلا الله ينو غمصوري شاو منانوني منانوني يومد هانسيوا هادو استغفري هادو تشا مغفرة إمني هما لا إله إلا الله هاتو سكوا قياما يجهون راني نزي زي فضل زهي لا إله إلا الله بسي إمروم يزم يذكره المسلم دوما وقت البلوى والنعمة منادم يمن فكر يزم سبحانه وتعالى وكتيكاو غينا خيري وكتيكو غينا شدة شا وشليو رب العزة السلام يعلم أن بها الرحمن وجوكايا غينا يزم سبحانه وتعالى وبها مرضات لله نهرمي لا إله إلا الله أبو دوبرو راضي وميزن سبحانه وتعالى أبو دوبرو راضي وميزن سبحانه وتعالى جددوا إيمانكم جددوا إيمانكم بقول لا إله إلا الله نمجد ديس إيمانيها هدو بارا هدو همبا لا إله إلا الله محمد رسول الله كلمة إنو درس يا كامل لا إله إلا الله يو دراسة يا كامل لازم إلى يوسيكو وندم ولزيو لا إله إلا الله لا إله إلا الله مفتاح الجنة إيو دي لكيلة يا هين بيبو إيه شا تسليوا زي كيلة كيلة يو إيكاهو دي ورنجة لكيلة يو في سنجي هرما مقايا في سنجي هرما زوما يابو إلا كيلة يو كيلة وكريبو مثلا نقول لك كده هنداون ورجل لك كده هنداون يسوق ليه محلاني هو رجينا بس وقت هذا جابوا ملانغو ملانغو كنا كيروبوها حوكاه ريني حوكايا هو يمين بس لا إله إلا الله هاي نمرلونيو نامي قام ما بقول مكالمة يانو ها إخلاص نامي حوكايا سونسيبيا خاصة محمد سعيد كريمة يكرم من غادي درسينو يكرم رجع كلمة لا إله إلا الله غني نيو حمزه الغزان مرنا تو وهين بيزون سيبيا مرنا عزمي وكايا والله غم هلا بيو ميزم وان بوكايا هين بيتي زرانس يا هداني مريا كنا ويما وهاه دين فامي هاي كامل بس كي وي هرم فامي اوكي كانا ويما هرم فامي بس ينجو جو كامل ويما او هرم جي كامل اي كانا ويما او هرم جي كامل جو جو كامل ويما او هرم داودا يا ابو ماودو ونادم وغبوكايا محمد سعيد حسن جلازموري ممت بريزيدان هاي ريني تي دبلوم لا دوم جيبالي يو وهاه وسلمو وانايا دي اخلص يا هاه دو راس وهاه وسلمو وانايا دو امني فوهاه وسلمو وانايا غاتسونغ زاو منادم زم خربشا هندلي هرما يعني كظامنا نرانغالي محمد عليه الصلاه والسلام محمد نتومي وهات وخير قبل جريوة وتومي حلو بار محمد الأمين إما نهين ريني حين مبكنا أمانة مكة حكا ورينغا يزنيك متومي محمد نبركة متومي شاو ورينغا أميني فوقا هين بيانيك محمد يونغ يو هرما سيكوريتي يابوني سكو أميني فو يو تسكي ينفو يو ديبلومكو هرما هين منادم منادم أميني فو ورغوان حالي بانو غورغو هرمو شاهدي حالي بانو اوتاو شاهدي ورغو امريكاو ينو امينيف يما عدليف بس هكا نادو سفيزو دنتبيا متومي عليك الصلاة والسلام بس ويا كان نزو
هاي نمرا كورنجا أمانة زهيدة يملي كانسو بس إنك سنا يقين يوكا يا هين من يهب لا إله إلا الله يقول ينو وجوه رانا نفا إذا يهايو من دنياني يهور نفا إذا آخرة أو كاسلا تمتما بكايا يمروا بقول ينو بعد أبو هفو يقوم تنجي أبيبوني ديرك تيما يمروا بلا إله إلا الله أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمد رسول الله بعد أبو هنقيني يا أبو نمبوشي لك يا مروه هو مروه خيري هو مروه بيبوني وبنقول لك ترنسي يقول ينو هاي نمرو لنا تصبح لجفاني لترتيب وبتاسي مرامي لا إله إلا الله كادو جانا ومرتون نفس ومسيح مرامي لا إله إلا الله كادو جانا مرامي لازم يشنا أورادي نبوز أورادي زهيد سبحان الله نبوز أورادي زهيد زه سورة تنتزينا كابتاسي نجوها يوسو ما سورة فلاني نصورة فلاني تسيباها نجتي روها يودي حالي يمر السلام نمنا لازم يجي هنسي وحروما أني زي زي أورادي زاهي نزي أفلادي تزاهي أوكا وكاتي كوتوري وكاتي وينداو نابو سيسي باتو ورينداو جانا وسكويني لورجا وسكوى بيدي يابو سيغال مانادا منا فكري با يابو لا دامي غرانادا هو أبو موري واتو وتوبو موزا وموري واتو وتوبو موزا ونغنى تابيلي وموري واتو وتسندي بوري لدبنا ملوكايام هني هزم هني عندهم ريفا ياو عندهم رانغالي كيرو غويو يجو دونغا نشاري عشان يزم سبحانه وتعالى يتجدى ماولو يو تي هرما مشكل هرما زي نعمة زم يزم سبحانه وتعالى أبا سيدنا نغرجو ونجي هرما قصيدة كاو يوم بدوع إنو قصيدة يوم بدوع يزمو ياري حفاظي يزم يا حفاظي ونوهاتو يا حفاظي يمسي ويهاتو ومشاو زمبالي كاولو زاجة زيرو والله العظيم غازي هرما وقتي وفتنة زيرو حكايا غاوي الفتنة لكي هاتويلو غاوي مبادم يزم يا فوريزا شا حرمية إن الله لا يغير ما بقوم حتى يغيروا ما بأنفسهم يزمو كانوا فارو شاجي بيب مبكاوا واجي شاجي وشاجي زنوغوزلو هرما زنبسي زهاو واجي شاجي زي طبيع بيزا وزي وزرانسي إيه ما نفكريو زي تعابو لمشاكل كاو دارو راو ومهلاني رينيو نمهلاني كاو دو رازاليو رجواو المشاكل يلا نبينو دهو إزو دي زي عمالي دي كاو دو رزفانيو شامي يزمو دي رجعليا الكي ميغور موان دي كاو دو يوفانيا خيري امي يزمو يا جيو عليبي خيري إن شاء الله ندعوك لا ندعو سواك إلهنا والتوب بنا واجعل رضا كشعارنا يا رب بقد ضاق الحنان وحالنا يا رب بقد ضاق الحنان وحالنا خطب الكروب بوحادثات زماننا خطب الكروب بوحادثات زماننا يا رب بقد عاز النصير وما لنا إلا كنرجوه لكشف كروبنا هل ثم غيرك يا إلهي يرتجي أو هل لغيرك نشتكي أحوالنا وأفيض علينا سحبك عفوك واسقنا كأس الروية من خيار نبينا ندعوك لا ندعو سواك إلهنا والتوب بنا واجعل رضاك شعارنا قصيدين قصيدك يوم بدوع يزمك يا ريح الفاضي يرنيك إذا خيري زون سفيا
وعلى رسول أبي البتول لمحمد خير الأنام صلاتنا وسلامنا. وعلى جميع الآل والأصحاب من هم أنجم ظهرت بآفاق سنا. اللهم صل وسلم وبارك على حبيبنا محمد صلى الله عليه وسلم. إخصدين تتغدش تشليا شيخي وهانغو دين عثمان كاو مغمار كاو دوا كاور بريباري وهاروما زرنغوزا هي مدائح الرسول صلى الله عليه وسلم سهلبانو هاريكيت وهيدا وهارما زرحما زميا زنغو سبحانه وتعالى قالوا باو يشيخيو دين عثمان يكوبا هنيكا ودو يا وصلي شيوا هوصلي شيوا وهارما الفردوس الاعلى ان شاء الله تعالى. يا ابو كيجاجو كامي ركل وكاي كتما شليها وكايا ودوانيكا ودوانيكا زنزيازينو وصيفو متومي نيما دائح الرسول. ايها الاحبه وانزن ومتومي كايا وروكا انسي و تلظويو ني زي مدائح زمتومي ني زوصفو نيازم سبحانه وتعالى وانروتو دو جيبيوا او كازنو بيا هاي ما نادم جيني نقوم ياها هاي ما نادم جيني نقوم ياها كويو هم جيبيزا وسينو رونو كايا زندس دوري جيبيزا لو كايا ردو صفو متومي نوصفو نيازم سبحانه وتعالى. لا إله إلا الله، لا إله إلا الله، محمد رسول الله عليه صلاة الله. لا إله إلا الله، لا إله إلا الله، محمد رسول الله عليه صلاة الله. الله أكبر. أما الآن نرجون جهر مرقص لكاو يصفوه رمضان إكاو دوري فغاو نمو بميازم سبحانه وتعالى يلي قبلي إدوا إكاو دوري زنغاو نمتلي وازكايا لكلمة يلازم سنت في أركين يدوها رمضة وزينو. اللهم إنك عفو كريم تحب العفو فعف عنا. أو كايا عائشة ندات عائشة حوزي سبمتو إنكم جدا من ريمين ليلة القدر هاوي مسيح يهي رمضان هبدوها با. اللهم إنك عفو كريم تحب العفو فعف عني. شا إكايا غوهرما وانا دامون مردوتي ينوني نا أني سونسي بيا. اللهم إنك عفو تحب العفو فاعف عنا. أني بسامي سونسي بيا أبا عمر دونجي هرما يقصيدة يصفوه إيه رمضان. رمضان شهر البر والحسنات، شهر التقى والفضل والصدقات، شهر به تنصو النفوس من الأذى، شهر به تنصو النفوس من الأذى، بتلاوة القرآن والدعوات، بتلاوة القرآن والدعوات. رمضان مدرسة الهداية والهدى، رمضان كليات الآداب والطاعات،
رمضان ما درسته الهداية والعلا رمضان كليات آداب وتاتي رمضان أيام هذا الشهر ميرقاة النهى أيام هذا الشهر ميرقاة النهى للصائمين لأرفع درجاتي للصائمين لأرفع درجاتي هم سادات في المال في هذا الورى رمضان يا خزيهم في موقع ساداتي رمضان هم سادات في المال في هذا الورى رمضان يا خزياهم في موقع ساداتي رمضان إن سيادة في الهداية والتقى والعلم والإيمان والنيات والعلم والإيمان والنيات رمضان شهر البر والحسنات شهر التقى والفضل والصدقات أحباب رسول الله وهذا الممتوم للشباب مدائح يكوصيف رمضان رمضان مرهرين رمضان هذا سكايا شهر البر رمضان شهر ميزي ووفايا مرغون جيما شهر البر والحسنات لو فايا هين جيما يوتفهم رفايا هرمو ميزي ورمضان شهر التقى ميزي ووريا ميزي سبحانه وتعالى والفضل لو تكوفوا والصدقات لو تووا زي صدقة وفايا تصدق ويجي هرما رمضان ومز رمضان غوغ نتويو زي نفس زهو نلام هاو توا زي آدا توا زي كودي زون تبيا أهين ريني بتلاوة القرآن هرقم صحافو بتلاوة القرآن والدعوات بتلاوة هاو سوما القرآن والدعوات نو سوما زي أدعية سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر متومي عليه الصلاة والسلام بكايا كلمتان خفيفتان ثقيلتان في الميزان حبيبتان إلى الرحمن ما كلمة ما شاش ما فوب إكاو يوم يو ثقيلتان يوم تزيرو في الميزان إكاد تهرم ميزانياهو يوشي ميزان حبيبتان إلى الرحمن إكاو ميزوي هذا ما كلمة يايو إلا يا سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله بحمده سبحان الله العظيم سبحان الله بحمده سبحان الله العظيم كلمة متيتي شاء جينا فالير وهم يزبو سبحانه وتعالى مرزب شيء أوريه ومتيتي لا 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 تحسبونه هينا ويفكركم يمر وتيتي وهو عند الله عظيم إيوه سمم يزمقو إيوه ينبوا هكذا ينجي ثقيلتان في الميزان يزور سوى ميزان يا من أدم نرجع من قصيدة هبا رمضان مدرسة الهداية رمضان إنو مدرسة ينو بالشيو لا وكوفو نوهوها من يزم سبحانه وتعالى
كليات أن يملكها وصغر من رمضان يا بهان جهر مازن يفرستكو سميزم سبحانه وتعالى كليات الآداب والتعات حكاية هان جهريني هان جهر مازن كلية هان جهر مازن ابتدائية هان جهر مازن متوسطة هان جهر مازن كلية يا بها هلاوة حرما زي مدرسة كو زمتومي عليه الصلاة والسلام بس يكون زي مدرسة يزينو جزون أداب نتواع املكوها فمو رمضان هم بقى أيام هذا الشهر عني زنسيه زينو زي رمضان زينو زينو نيكاو ينو ملينغو يوهرانا يهو سيري شيوان وهم يزم سبحانه وتعالى يوصري شيء وانو هيريني ووصريو وانو هيري للصائمين للصائمين لأرفع درجاتي للصائمين لأرفع درجاتي للصائمين إيو زهانتي سيوا وانو كاولو وفنيتوم وانو هيريني أرفع الدرجات ودوني كيوا درجة زهجوه أسلم ميازمه سبحانه وتعالى أحباب رسول الله صلى الله عليه وسلم يقصد إلى قصد مهم هاليس هو قصد كاو يوني ساوز آداب يلازم مركني زو حروم وكاتي وهي رمضان كان لازم ما ندام يفنيو كايا هنجي وحروم زي كلية زي جو زي سوما أني هين مغون جمعيون سفيا إمنية قصيدة هكذا رأنا سكايا حين مركاو حوصل هرم رمضان ويفونغو يا بوي سنجا هرم كلية وجوالا ويا بوي هرم جامعة أبو زنو غوزي كانس حين خير ينتبية يو هرم رمضان حين أدب ينتبية يو هرم رمضان هم بقى إمتو مهبا شهر رمضان شهر الصبر والصبر ثوابه الجنة الصبر ثوابه الجنة يمر يا صبرية ني رمضانين يا يفونغا يا رسبكت زرموزون سيبيا يا بوزي ثواب زهاه إمالي بويا هاه جوني كيوا جنة النعيم اللهم جعلنا من أهل الفردوس الأعلى ميزمو جو جعليا ركي مغر ماركاو لواجوكا يا أهروما أمرايا ومتومي عليه الصلاة والسلام إكاو أمرايا وو وها هاتيزا حينم ركاو اني ها هازم تومي هارودي ها رسبكتم تومي عليه الصلاة والسلام اذا صيحاتو اسا وانوان سبيا وصويدي او كايا ما شير زالي اسا وصويدي مجو كانتباني ان شاء الله يا رنجلي فنبولها ها هرما دقيقتين مجو جارنجي قصد بانو ان شاء الله يا ربنا اعترفنا بأننا اقترفنا وأننا انصرفنا على لظى اشرفنا فاتب علينا توبة تعصي لكل حوبة واستر لنا العورات وآمن الروات أمين واغفر لوالدينا ربي ومولودينا أمين والأهل والإخوان وسائر الخلان أمين وكل ذي محبة أو جيرة أو صحبة والمسلمين أجمع آمين ربي أسمع فضلا وجودا منا لا باكتساب منا بالمصطفى الرسول نحظى بكل صون أمين صلى وسلم ربي عليه عد الحبيب وآله
وصحبي عداد طاط صحبي والحمد للإله في البدء والتناهي. أحباب رسول الله صلى الله عليه وسلم إخصدينو إنو دعا إكاو يومي شيا حين وكاتي كاو والواتميزي زندار سزاهاو ورين إخصدينو ويسومو حوكين ونرو سوما وكاتي كاو والواتميزي مجالس. أحباب رسول الله صلى الله عليه وسلم نسوهن ذا نمتعبشيني شاتوني سبقايا ونسكو ووسوما قصيدة ووسوما زي مدايح الرسول إنو رسومابها إني كم لازم إباية أني زي درسة زي قصائد زهاتو شا كينو كيري هوكايا شيخ سعيد محمد نكريما وموكايا راها كواجا كيناي وانزاو وانكيوا زاسايا نزاسايا إلي كوالالا وكينا تراكيديتي يودوش اليمتم عليه الصلاة والسلام ونجوا بكاتي وهيشيا قصيدة أني مدائه يسيفون تومه هنس هودينج هنام نيكاو بزنغو زنباو هنام نيكاو لمعرفة يجاو ومغي أحباب رسول الله صلى الله عليه وسلم نرغم يزي مغو يارتمي زيزي ميسوميما حسن سيبيا إن شاء الله تعالى رفية أجوما يدين يهو السلام رفية هرم كلمة لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم نمنك ينمن ويت نبوه بحر إكاولو بحر قصيدة إكاولو رنزوري يانسي أبها إخصد جواب سنبانو إنو سفمتم عليه الصلاة والسلام. يا رسول الله يا حبيب الله محمد ابن عبد الله محمد ابن عبد الله يا رسول الله يا حبيب الله محمد ابن عبد الله محمد ابن عبد الله محمد ابن عبد الله ويا حافي الكلام الله محمد ابن عبد الله ويا حافي الكلام الله تمسك بالعروة الوثقى وجاهد في سبيل الله يا رسول الله يا حبيب الله محمد ابن عبد الله محمد ابن عبد الله محمد قال يا ربي سؤالي أمتي بعدي محمد قال يا ربي سؤالي أمتي بعدي وسامحهم من الذنب وغفر ذنوب الله يا رسول الله يا حبيب الله. أحباب رسول الله محمد هو حبيب الله هو لماذا يزم سبحانه وتعالى محمد ابن عبد الله من هو عبد الله امركاه حفاظي يشيو شام يزم سبحانه وتعالى يمتم هبا محمد قال يا ربي سؤالي أمتي بادي يمتم هبا كايا
قال يا ربي سؤالي أمتي بعدي يا أمتي وهانغ وجوكو كان مناجي بعد يهانغ نزم بكايا ورواو ويسامي هيلو إما ذنبيهاو رتدوا زكايا وقت متمي كهوفا بعد كلمة يه كلمة يمس يهاه يمتمي عليه الصلاة والسلام ونركشيا الصلاة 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 ونروك زي ما شيو ونروشي أكلم نديبي أكلم نديبي أنتم جو هم بك لم يصلي هذا كم دامبا هكوا هم بكايا هني لم ترنسي الصلاة لم ترنسي الصلاة شا قبل يا يهما كلمة يانو هل سوكا يا أمتي وهامو وجيبوا ديم جليا عليه السلام يمجليا يبكبانو يملج نورين جروه بعد يابو شا إكاو هوا كتو هذا نورين جروها بها نبلو دوني لجي نمانغالية وانيكم يزمو سبحانه وتعالى حوانزا حوانزا يابو يمركو هنيامبا كتو سهم تومي هاو كتو سواليام تومي يو دمير داو إلا هما كونا يو فوتي هاو ليو ekao swali ya mtume raba banu yamruya swali ya mtume mara jana harma usiku mtume hamba ukaya wajabat shafaati yamruo hapasishiwa nele shufakala hangu mtume basi mtume alayhi salatu wa salam ihamu ya hae kejaka ya harma Aisha kejaka ya harma Aisha hau Fatima binti Rasulillah wala wanawaha hikao ya warasi haka mtume ومفوهاه حرات فاطمة بنت رسول الله صلى الله عليه وسلم شيها مياهاه إكايا هرم أمتي وهاه يومتي هم وجوكو وفاي حاجة بعد يلي حكا جمو جي تنكاس شام يزم دم تلزره كا أمتي وهاه أمتي مرحومة أمتي كاو ميزي مungu هورهم أنا إليه هرم إخصيدا إيها با محمد قال سؤالي أمك بعدي وسامح أمنا الذنب وغفر ذنوب الله محمد ساكن الوادي بلا مكن ولا زادي محمد ساكن الوادي بلا مكن ولا وهادي سائيا هادي تجاهد في سبيل الله اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد نرتيرنسي وصلي يمتومي عليه الصلاة والسلام إكايا رمضانيهسا إن شاء الله نرجونجيا رونس بابي فضل أو تكوفو وصلي متومي عليه الصلاة والسلام بانو يوهي مديكاو هيني نمناوي فانيا يزي موتو يريكا كي فانيا بابا موتو عدشيوا كي فانيا هيني هيني وفانيا وصلي متومي ونكيوا زي ثوابو زهبونغوي ارتيرنسي وصلي متومي بالي ووي كامرابا وكايا غامانزو متومي ميهانزا متومي شا كجابارو صلي متومي أبوه هذا وهذا مطومة شكوت سليم مطومة يا وما حبا هذا مطومة ده يا نمطومة هذا وكايا حبوه بوا هانغامية من ذكرت عنده فصل فلم يصلي عليه يمركاو هكانت هالشيء نقوله هالشيء اسمه محمد إكم رأت الشيء إكم رأت شك محمد مصطفى اللهم صل على سيدنا محمد مرسل يمطومة عليه الصلاة والسلام kujatukuza mtume bali usalie mtume la kujitukuza wewe aukaya wewe ndio uhunda nize faida mtume uo mwezi kuhesa mtutu mtume uo mrikao hansi wa daraja kao kabati shiumbe ya hansi wa daraja mtume hansi wa yo ha ramalaika remi mtume wansi pia hali aukaya yede ya katidara kaisomba la naba ya imam al-awliyahi
يا إمام الأولياء يا ختام الأنبياء إمام الأولياء يدي رئيس وهما وليمتبيا لك أكبتن رو جمعي ختام الأنبياء يدي ومسو وهم تومي عليه الصلاة والسلام شدي مير لمير يدي وكيري كوكباتي وكيري رهان تومي عليه الصلاة والسلام وبنقول امريكا وصل يم تومي يا ابو كجنجز دراجة هم تومي شا الكونترير يي هجنجز هجنجز إذا بوان وهجو أحباب رسول الله أبا سينو نرجو جهرم خصيدة يا ميسو نبتها سماها وصلي مع وانغاليز إكاو دو وانغاليو زي خصيدة زينو إكاو إكاو مع وانغاليو بانغومي جيبيوا نمي وكايا غردو كذا كيفو خصيدة يا ميسو بانغاليو فنيبان بعد أبورو ميدوا حتى ما ودو إن شاء الله أنت الذي ناداك أنت الذي ناداك ربك مرحبا ولقد أنت الذي لما توسل آدم من زلة فاز أباك وحفظت دين الكفر يا علم الهدى ورفعت دينك فاستقام هناك اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم أحباب رسول الله صلى الله عليه وسلم يعني كاول من غرزة السزين شيخ محمد حسن كريمة نانو عني كاول ونوياه نسيرنسي هرما غمتاو حاجة وهمتو ندون بليادوا هرما زي وكتنجوك هرما زي سيدة زهانو نسنديوا زي بانو با غم ممحتجيوني إنمنا من حتجياو نانا مبانو غم ممحتجيوني يلي نمنا لازم أنروا كاي حين أمرو يدان زي ما نانيا حين أمرو دادو حتجيا إما نانيا ومقو يبانو سنمري وزاني وهرما زي دوا زهانو إن شاء الله تعالى إكان عم فاني زيدوا زانغو مسيحو تنام ديوازاني بعامي مسند ديوازه إيمانا نبوي زيديني لوكايا نجوكايا زيدوا نسمع قبول أبسا يسمع قبول زيدوا زوجي شا مقول ما زيدوا إكاو زهيدا هماري ساس زهيدا هركا هركا زيدوا إكاو ما نيوه وتهم زوا هم بديا دوا إيو كايا زهيدا هركا ومقول نارم بديا ندوا سون سيبيا حينامرو أبانغ أبو بعض يهان يوجواوز اسمو إكا بعض نسوا مسيوني نباز اسمو يبراها نسوزيجو از اسمو شكاً غم زجوو غم سغدودو زامبا همالي نمنا نمباو زيرو جينا وبقي نرفانيلياني حرما رفانيلياني رومبي رجو كايا نسيك لكومي لاميسو لهوموزي ورمضان ريوانباو ميازم سبحانه وتعالى يرهنسي حتى مهاني رجري كيباتزيما وهرما زي درس زينو نو مشري زنو كايا يبروشي يهيدا ومسفرا ومكة المكرمة نا إكاية حين أمرو ماولو غمجو هندي أمجو تاها ينامي ينتينيشي مكايا سهيسا ولم ناكوبا القارئ مولانا ولم ناكوبا هزا تميهانسي نامتة تلسيزا سيكاتيرو الحمد انجزو يابو حين أمرو نفانيانيا جيما يدو هاتم ناريالي هو با إن شاء الله غرجو دونغان
ngatudungana ahenda Makkah al-Mukarrama mwende mwaone al-Kaaba ikao hoto yangala helinu gohonalo na thawabu kadhalika kufanya izanwana yabo ubwe insha Allah taala maulu sikwandwa sha insha Allah marazo ze jawabu hizo zije maulu insha Allah ila huna naqif atabanu marhimao insha Allah rifanye dua rikaza kifu hatamaulu insha Allah msojo handa nikeda minanyi chena mna kwenye nyi vanyu mkenda mkeda minami anirikeba tima sha wakati kuturu husu au kaya wenji yabo sonti pia siwa baba sonti pia siwa jaje yabo hini mnunga mjua prepare ebe zabrongo zola honi ili yesheleye iftari ya ama al-an adua اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد اللهم صل على محمد في الأولين اللهم صل على محمد في الآخرين اللهم صل على محمد في الملأ الأعلى إلى يوم الدين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد اللهم اهدنا فيمن هديت وعافنا فيمن عافيت وتولنا فيمن توليت وبارك لنا فيما أعطيت وقنا واكفنا يا ربنا شر ما قضيت فإنك تقضي بالحق ولا يقضى عليك إنه لا يذل من واليت ولا يعز من عاديت تباركت ربنا وتعاليت فلك الحمد على ما قضيت نستغفرك اللهم ونتوب إليك نستغفرك اللهم من جميع الذنوب والخطايا ونتوب إليك اللهم عافنا وحفظنا والمسلمين اللهم عجل بفرجك علينا اللهم عجل بفرجك علينا وعلى كافة المسلمين برحمتك يا أرحم الراحمين اللهم اقسم لنا من خشيتك ما تحول به بيننا وبين معصيتك ومن طاعتك ما تبلغنا به جنتك يا رب العالمين ومن اليقين ما تهون به علينا مصائب الدنيا ومتعنا اللهم بأسمائنا وأبصارنا أبدا ما حييتنا واجعله الوارث من واجعل ثارنا على من ظلمنا وانصرنا على من عادانا ولا تجعل مصيبتنا في ديننا ولا تجعل الدنيا أكبر همنا ولا مبلغ علمنا ولا إلى النار مصيرنا واجعل الجنة هي دارنا واجعل الجنة هي دارنا واجعل الجنة هي دارنا وقرارنا برحمتك يا أرحم الراحمين اللهم تقبل صيامنا اللهم تقبل صيامنا اللهم تقبل صلاتنا اللهم تقبل ركوعنا اللهم تقبل سجودنا اللهم تقبل جميع أعمالنا يا رب العالمين يا ذا الجلال والإكرام أمتنا على دين الإسلام بفضل إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم
وصل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد بفضل سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين فرج على المؤمنين